السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں محمد عدنان۔ تے تساں ݙیہدے پئے میرے یوٹیوب چینل، فیس بک پیج ملک عدنان مولانا۔ اڄ سویر سویر نال بارش شروع تھی کھڑی ہے، چیک کرو کتنا وی آئی پی ماحول ہے۔ اس توں بعد میں تلے آ ڳیا، تلوں دا ماحول ݙکھینا تہاکوں۔ سامݨے پاݨی دے وچ چھوہر دھاندے ودن تے انجوائے کریندے ودن۔ تے میں آپ دا کپڑاں والا شاپر پکڑ تے ویندے پئے اساں کم تے۔ ٹھیک ہو ڳیا۔ اس توں بعد اساں روڈ تے آئے ہیں۔ روڈ دے بادل، بارش والا ماحول، وی آئی پی، آئے ہائے، چس آندی۔ ایں ماحول دے وچ ہک شاکر شجاع آبادی دا شعر یاد آ ڳیا۔ اڄ موسم ہے تیݙے یادیں دا، میکوں بھاندا پئے اڄ ہوویں ہا۔ ہے یار ہوا اڄ جھمریں وچ، جھڑ ڳاندا پئے اڄ ہوویں ہا۔ ترم چھت پووے متے پلکیں دی، ݙر کھاندا پئے اڄ ہوویں ہا۔ تیݙے شہر چ شاکر مونجھیں دا، مینہہ راہندا پئے اڄ ہوویں ہا۔ اس توں بعد اساں کم تے پڄے تے کم تے پڄ تے ٹائل شائل لائی ہے۔ اے ݙیکھو، سامݨے ٹائل لڳی پئی، کتنی وی آئی پی کر تے لڳی پئی ہے۔ ٹھیک ہو ڳیا۔ اے چیک کرو، اے تلے او سیڑھیاں تلے والی جگہ ہے۔ تے اے سامݨے صحن ہے، مطلب کہ ڳلی شلی۔ اے حالی اتھے پتھر لاوݨ رہندا پیا حالی جے۔ حالی تے لیندے ودے نا۔ تے ایں جگہ تے رہندا پیا دروازے اچ۔ تے ایں جگہ تے لڳا پیا دروازے اچ۔ تے اتھے ٻیا دروازہ رکھیا نے، اے دروازہ لڳݨ والا حالی۔ تے اتھے ہی کرن پئے اڄ دی ویڈیو دے اینڈ۔ جے ساݙی ویڈیو اچھی لڳے، چینل کوں سبسکرائب، لائک، شیئر لازمی کریسو۔ اللہ ملسوں نویں ویڈیو، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔